سنتوي بدين میں ان کرے آئی ا چوتھا بدين وارن جلائے ایکڑو خوبصورت پروگرام کرن ائی انہن نے گھنے عرصے کھا پوئی شاید ایڑو پروگرام ڈٹھو ہو جے ایتھے ڈاڈا سونا فنکار ایندا سو ہیر ٹیلینار سنتوي جے گڈل سہکار سان ایکڑو فنکار گھرن کھا پیرا اواں کے بدایا تے ٹیلینار وارن جو پیغام آ ہے تے جتے منزل کھٹے اوتے ہمت نہ ہارنی شرمین تو ٹیلینار سنتوي جے گڈل سہکار سان ان پروگرام میں ہیر پرفارم کرن اچے پیو ایکڑو سونو فنکار جے کے سن ٹی وی تے اما بدندا آيو ڈسندا آيو اما جے تاڑن جی گونج میں اچے پیو اکبر شاہ ترجمة
مجھے زندگی جی ہر خوشی معصومہ